بازی جوابی دوری مقدماتی جام کنفدراسیون فوتبال آسیا 2020 در ورزشگاه مرکزی شهر دوشنبه بین دستهای خوجند تاجیکستان و نفتچی قرقیزستان برگزار شد. آخر تیم‌ها پرشدت صورت گرفته با نتیجه 3-0 به سود خوجندی‌ها خاتمه یافت. در دقیقه 34 با کمک دلشاد بازارف حساب باز کرده شد. از سبب که بازی در قرقیزستان با حساب 1-0 به نفع نفتچی خاتمه یافته بود، آخری به وقت الهه رسید. در دقیقه 107 و 119 میدانداری باز دلشاد بازارف دو گل دیگر را به ثمر رسانیده خطری کرده تیمش را به مرحله گروهی جام کنفدراسیون فوتبال آسیا 2020 برد. پس از این پیروزی دسته خوجند در گروه دی جام کنفدراسیون فوتبال آسیا با تیم استقلالی تاجیکستان، التی نصیر ترکمنستان و دوردوی قرقیزستان رقابت خواهد کرد. آخری‌ها در گروه مذکور 11 مارس سال جاری شروع می‌شوند. К сожалению, мы первые 20 минут установку выполнили и имели свой шанс забить, но мы не забили. И ошибка в обороне привела к голу. И второй гол, опять-таки, который мы обсуждали и говорили, в пределах штрафной, всегда играть персонально до конца, не расслабляться. К сожалению, опыт игрока нашего не позволил это сделать. Мы бозида хеле хуб тайёрӣ дидем. ҳамаи мухлисони раҳмат ки омадан ҳамин рӯз моро дастгирӣ кардан. ман ҳамин рӯз мана якумин голи Африка якум нашуд, ябора хетрик мегӯям по-русски. 3 гол ба дастаи Хуҷанд овардем. ҳамада раҳмат мухлисода, тамоми кулли Тоҷикистонда раҳмат.